کراچی گجرات وزیرستان دا کراچی نا اسلام آباد گلگت بلتستان کراچی رجحان ساہیوال خوزدار بلوچستان کراچی KPK شانگلہ چترال ملتان قلعہ عبداللہ وادی یاسین گلگت بلتستان کوئٹہ بالا کوٹ مانسیرا ہنگو ساہیوال اکاڑا کوئٹہ شمالی وزیرستان لاہور بلوچستان پشاور فیصل آباد گجرات چترال کوئٹہ ضلع دیر لوئر کراچی گلی ضلع ایبٹ آباد ساہیوال بہاول نگر ٹوبا ٹیک سنگھ بلودرا فیصل آباد کراچی بہاڑی چترال لاہور ملتان ضلع مستق ضلع سیف اللہ ڈیرہ غازی خان لکی مروت فیصل آباد گلگت بلتستان کراچی من فیصل آباد باجوڑ کراچی شکردرہ اسلام آباد مانسہرہ گجرانوالا کراچی شیخوپورہ ملکہ ہاس پاک پتن ہڑپا قصور کراچی مانسہرہ